دزانن اوه 23 و هیوه وره اما جهولیر در کرینه لکولان سلیمانی جیان دکین به مندال و حاتمه در کرین بری او سر سال یکی به ناو متین آدوگید جعالی هزین قد پی و هاتا بنچاف کرن روژ سیادا لبنچاوا دا عمری خوده کر بشکلکی گومان دو هیو 10 روز جنازه که جمالبات و کس و کاری و هاتا وشارتن بشتی و معامی و مالبات لدو گریان جنازه که پیدا کرن که لنخوشخانه رزگاریه مالبات که جه قامپ مخمور هات امن جوک اندام هدپی لگل او مالبات چوم آسایش و محکمه که او جنازه که پلگری او چاقی 11 روز 12 روز حتی نیکو او جنازه که مجلس آسایش درخست جبوی باکور کردستان وری کرد پشتی جنازه که چو 2 روز 3 روز درباز بو پاراستن و آسایش قد پی گازه میکرن گوتی بیا ایره جبر کو حولیر اقامه نادت کسی سیاسی هیچ اولکاری هم نبود از بچم پاراستن و آسایش امن لبن سیوان یوانه دام لوی در جیان دکر از چوم یوانه مثل لیدان یوانه کر او صوت وان یکو گفه کشتنه لمدکر گوتن واجی مخزن کربو اواجی مدا یوانه مشکل یوانه را گوت اشترا حمایت چه دکن ناتانشتش حولیر در بخی او 6-7 هیوکه به آوایی اما لحولیر بون هر گفو او دهاتن بچی ما گهداری ندکر بس 22 و هیوه آسایش تلفن لو میکر گوته مشکل تو مندال تا اقامه هيا به دایره اقامه اما چاره سر دکه من نزانی کو هفکاری که لنوا دایره اقامه و آسایش و پاراستنه دا چه بو جبوی درکرن آمد گازید که روز 23 سحار از مندال خو مدار خو قفل کر ام چون دایره اقامه لا داره اما دست سر کرن به دار زوره به حقارت و تعداری عمل سیاره کرن آنین دانین سیطره دوگلی 23 حتی درنگی شوه امن بگل من دال اخواه لسیطره دوگلی بوم دعوا دکر کو بزورین اما به صد جاری تلفن ملو یوانه حولیره کر یکی برپسیار ندر کت سرخطه شو من دال مصرما گرد نخواش کتن نچار مام هاتم بو سلیمانیه و 24 منگ ورجی ل او مقر یوانه ی سلیمانیه تیمو دچم کو چاره سریه پیدا بکن اما بزورین بچین حولیر مالا من دال ملا او درید خوینه خیزان من دال من خدام پاسپورتن اقامه و اقامه حولیره اما لسر یوانه ورقه یوانه جیان دکم ورقه من ی حولیره او 7 سال جی لحولیر جیان دکن کشک ما چه نبویه یعنی او نحقی و تعداری و غدره لما هاتیه کرن لپیش چاو جیهانی همش که ام بانگوازی لیوانه دکن و قدان ارکو برپسیارین خوی ناونتوی درکوه لقدی پنابران درکوه و ام بکارن بن سیوانا یوانه دا بگرین مالا خواه هولیری دعوا ما افایت اشتاک دینا باش تزانی هولیر او روش گرم بو مجل نکربون برمگو 2 ساعت 3 ساعت تینه و ماله چاکت ایواجل برنبو جبر کو ام حتی درنگی شوی مانه سیطره سرما گردن نخوش کتینه امجی نخوش بویمه اواوی گاوی لماله که جهبونه ایرو دچنه خستخانه جبوی کو درمان ببه چونکه اوا نفسی واجی تیک شوی یعنی او روجه او تعداری و او قربالغ جدیدی که چامد ترسه ایرو که هاته با ایرجی و بترسا جبرو نخوش بو او بوجي من ايرو نين انا ايره مقول بلا قرابالق بلا بشتي او جي ورن جمن يا دوام لهوليري يعني بنزيكي 6 هفته مالباتي وكامن خلق باكور كردستاني اندام هدف هي همي دبن جفو تهديد قدپه يدر سرو کرن ایدان هر منگه جارك ده روجا جارك مالبات ها گازد کی گفاله دکه تو بی اقامل و در جیان دکی نابی تو بچی هدفه نابی تو بچی مشکه نابی تو بچی کارکه یعنی مالبات دبن زختکی خراب دانه ذاتن حواله ما گنگر آل وقت دابونه گوتمون اگر تو حتی افروج اقامه نینی تو چیش حولیره در بکبی یعنی یک دخازن
Kurdê welat Parêz, Kurdê xwedan îrade, xwedan şeref ji hewlêrê derbixin. Yani ev rastiyeke û ji vê yekê em dîsa dawa dikin UN li xwedî erk û berpirsiyariyê xwe navnetewî xwedan de. Baş. Niha netewê girtoka hemî yek e. Yani ewa jî em bêjin meqerekî wê ye. Gerek ewa jî berpirsiyariyê xwe li cih bîne. Bes ê muhatabê min ji ber ku wereqê min wereqê Silêman Hewlêrê ye gerek netewê girtoka yê Hewlêrê li ser vê meselê ciddî bisekine. Çünkü rewşeka ewa dizanin. Min sewtê wane yek ku gotimun tu dernekevî te dikujin dayê. û rewşa hemî bi roja 10 carî em çoy me milaqatê li gel wan kiriye. Yani ew berpisyarî piranî li ser meqerê UNê yê Hewlêrê. Biryara taw ku kêliyene bîwa. Vallahi ama çî baba to. Ama yani heta vê gavê UNê hiç tiştek nekiriye. Bes dibêjî ama tew digerîn tiştek bikin. Yani wan jî dixwazin bixap. Hînê gotin were wereqê te yani em bikin yê Silêmanî wereqe bikî yê Silêmanî ew neheqî û zulm û xedra ku li me hatî kirin li kî derê dimîne. Mala min li wê derê ye, mindalê min li wê derê mektebê dixwîne, îqamê xîzanê min ya Hewlêrê ye. Yani ev zulmeke, xedreke, neheqiyeke nayê qebûl kirin. Ez xwaz weka şexsekê qebûl nakim. Eger UN jî ne hevkarê vê şorî be, ew jî qebûl nakin wê gorî erk û berpisyariyê xwe yê navnetewî tev bigere ew ê çareser bike. الوطني زور باش